نا، ایہو سواں نقصان کہیں بندے کوں نہ ݙیوے، کہیں قسم دا وی۔ تاں تساں رل کے دعا کرو کہ اللہ پاک۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ تاں اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنو۔ تاں سٹارٹ کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ ساݙی ویڈیو جیڑھی ہے بیڈ نیوز نال سٹارٹ تھیندی پئی۔ بیڈ نیوز نال کیویں سٹارٹ تھیندی پئی تہاکوں ݙسینے ہیں، کیونکہ تہاکوں خود کوں وی معلوم تھی ڳیا ہوسی کہ ساݙا 2 ݙینہہ پورا ولاگ کینی آندے رہیے۔ کتھ ڳالھوں نہیں آندے رہیے؟ اتھ ڳالھوں کیونکہ میݙا جیڑھا موبائل ہے نا آئی فون دا، ٹھیک ہے پیا، جیڑھا اینڈرائیڈ ہے جیندے تے میں ویڈیو پوسٹ کریناں، اپلوڈ کریناں، سارا تہاکوں پتہ ہے کہ ایڈیٹنگ سارا سسٹم ہیندے وچ آ پیا۔ تاں ایندا ذری مسئلہ بݨ ڳیا پینل دا، تاں او حل تھی نہیں سڳیا۔ تاں بالکل پینل چھٹی کر ڳیا، ایڈیٹنگ دا وی مسئلہ بݨ ڳیا تے ݙوجھا جیڑھا نا اپݨا اپلوڈنگ دا وی۔ تہاکوں پتہ ہے کہ ایڈیٹنگ نہ تھیوے تاں ول اپلوڈ کیویں تھی؟ تاں ہیں واسطے معذرت کرینے۔ تاں جئیں حالی تک ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتا، جلدی تے سبسکرائب کر گھنو تے ولا ویڈیو شروع کرینے۔ تاں ہݨ اساں تیاری کر تے ویندے پئے ہیں شادی دے۔ ساݙے چوک کنوں تقریباً ہے پئی 4 توں 5 کلومیٹر دے سفر ہے۔ تاں ڄلدے اتھاں شادی دے، او روٹی وی کھانے، اتھاں روٹی کھا تے ݙوجھے نمبر دے اساں ایں موبائل کوں وی بدلاوݨے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ 2 ݙینہہ جیڑھا لگاتار میں ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا۔ میں خود کوں وی صدمہ لڳے ہک دفعہ کہ نہ میں ویڈیو جیڑھا نہ بݨا سڳ، او ݙوجھا کال وی نہ تھی سڳدی ہے۔ کال آندی ہے لیکن اوکے نہ تھیندا، اتوں تصویر سارا کجھ بالکل ٹھیک ہے، لیکن ٹچ کم نہ کریندا۔ تاں اللہ خیر کریسی، ڄلدے ڄلدے شادی کھانے، شادی کھا تے تاں فوراً نکلسوں لودھراں۔ ڄلدے اینکوں ݙیکھ گھنسوں کہ اگر ہیندا سسٹم بݨیا تاں ہیندا پینل پویسوں، نہ تاں ولا آپاں ڄلدے نواں اینڈرائیڈ گھندے پئے ہیں موبائل۔ تاں انشاءاللہ ڄلدے مزید ڈسکس اتھائیں کریسوں۔ تاں حالی گھمدے پئے ہیں پیدل۔ ساݙا چھوٹا بھرا ہے جیڑھا او ڳیا اودے چوک اچ، تاں او آ ونڄے تاں ولا۔ فائنلی ویور اساں اپݨے موٹر سائیکل تے ٻہہ ڳئے ہیں، تاں تھی ڳئے ہیں روانے۔ تاں مزید تہاکوں سفر ݙکھینے کہ اساں سفر کیویں کرینے، کیا کیا کیویں کیا تھیندے ساݙے نال، اتھاں ونڄ تے تہاکوں مزید اتھے ݙسوں۔ تاں حالی فی الحال اساں سفر کوں چھک گھنوں، کیونکہ تہاکوں پتہ ہے کہ شادی دے موقع دے نال نہ بندہ منگݨ دا ہوندے نہ کجھ نہ کوئی اڳاں پچھاں۔ تاں اݙوں ول مال ختم تھی ونڄے تاں خوشی ودے رہوں کہ حالی دیر ہے۔ تاں ایں واسطے تھوڑی جئی سپیڈاں ݙیندے پئے ہیں۔ فائنلی ویور آئے ہیں کوٹلہ پل۔ سوچ تے کیا آیا سے، لیکن تھی کیا ڳئے سمجھ ساکوں اے وی نہیں آندی۔ ساݙے نال کیا تھی ڳئے؟ ساݙے نال اے تھی ڳئے جو میں اتھوں گھروں جلے آیا نا، یقین کر کرو، میں اتھوں گھروں آیا، میں کہ میں ونڄ تے نا موٹر سائیکل the service کروینا، لیکن ساݙا چھوٹا بھرا جیڑھا کھڑے ہے۔ کیا بس۔ السلام علیکم جناب، خیر ہے، ٹھیک ہو؟ ساݙا جیڑھا چھوٹا بھرا کھڑے گھر، بس اللہ سے ہوں۔ یقین کر گھنو، اے میٹر والا پورا کھوپا، اے 600 روپے دا، اے 550 روپے دا اور 50 روپے مزدوری، سمجھو کہ 600 روپے دا ملے۔ اے پویسے، اللہ اوندا بھلا کرے۔ ہیڈ لائٹ، اے ہیڈ لائٹ تے جیڑھا اپݨا شیشہ اور کنگن ٻاہر والا، او ترٹا کھڑا۔ یقین کر گھنو، میں 2 ہفتیاں بعد موٹر سائیکل تے چڑھا تے میں 1000 روپیہ خرچہ لایم 2 ہفتیاں بعد۔ اڄاں ہݨ سروس کراوݨ ویندا پیاں، ڄلدے اتھاں سروس کروینے تے ولا گپ شپ۔ ماشاءاللہ ویور، تہاݙی دعا نال اساں شادی کھا تے آ ڳئے ہیں واپس۔ اڄ تساں ساکوں کومنٹ اچ لازمی ݙسائے کہ اڄ ساکوں سوٹ بوٹ کیویں ماشاءاللہ اچھا لڳدا پیا کینا، اے تساں ساکوں لازمی ݙسݨے۔ تے آ ڳئے ہیں گھر، بھیا ہوراں کوں گھر پہنچائے سے۔ اور ݙوجھے نمبر تے نا میری جتی ڳئی ہے ترٹ۔ جتی ترٹ ڳئی، تاں ول ماشاءاللہ جتی گھدی ہاسے۔ اور اتنی مہنگائی، یقین کر گھنو، میکوں یاد ہے کہ میں اڄ توں نا مہینہ، ہک ݙیڈھ مہینہ پہلے گھن تے آیا۔ اور تہاکوں اے مزے دی ڳالھ ݙساں، میرے تقریباً 2 مہینہ بعد، ݙیڈھ مہینہ بعد جتی ہک آ ویندی ہے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ میرا کم ایہو سواں، کم ایہو سواں اور جتیاں ایندے وچ نہیں پیا کھڑدیاں۔ تاں اساں تیاری کیتی ہئی کہ لودھراں ویندے یا بہاولپور ویندے موبائل چینج کرݨ، موبائل چینج کرݨ نہیں سمجھ سڳے، کیونکہ شادی ہک ٻئی ہے، ہک شادی اٹینڈ کر تے آ ڳئے ہیں اور ہک شادی ٻئی ہے پئی ساݙے، او قریبی ہے، بالکل قریبی شادی ہے۔ تو انشاءاللہ تہاکوں او ویو ݙکھیسوں۔ اور جتی اے والی اساں جتی جیڑھی گھنے، اے گھنے اساں 600 روپے دی۔ یقین کر گھنو ویور، اتنی مہنگائی ہے۔ اچھا ویور، اللہ پاک نا ایہو سواں نقصان کہیں بندے کوں نہ ݙیوے، کہیں قسم دا وی۔ تاں تساں رل کے دعا کرو کہ اللہ پاک انہاں دے غمی اچ۔ سامݨے والا گھر ہے پیا، ایندے کوں نا اوپرلا چا، او جتھاں او ٻال کھیݙدے کھڑن، تاں او گھر ہے پیا انہاں دا، جتھاں کہ نہیں جنہاں دی ڳاں مری ہے، تاں ڳاں ایں مری انہاں دی، تے تہاکوں او وی پوری ڈیٹیل ݙساں چا کہ کل شام کوں چھوٹا جیہا بچہ آ پیا، تقریباً ہوسی کوئی 3 توں اپݨا، سوری، 6 توں 7 سالاں دا۔ او ڳاں کوں چھک تے جیویں ڳئے پاݨی پلاوݨ، تاں ڳاں اوندے کوں چھٹی ہے، بھنی ہے، سارا کھوہ پے تھیا۔ تہاکوں جیڑھا نا او اڳلی ویڈیو ݙکھیسوں۔ تاں سارا او جیڑھا کھوہ پے، اوندے وچ ڳاں ونڄ پئی۔ تاں او ڳاں ونڄ پئی، اے ہن انہاں تے کوئی وݙے بندے جیویں ہن گھر دے وچ، تاں او ہائی کوئی کائنا، تاں صرف تے اے بچے کھڑن تے او ڳئے ودے ہن، او شادی تے ڳئے ودے ہن۔ تاں رات ہی جیویں آئن، رات تہاکوں پتہ ہے پئی کھوہ دے وچ وڑݨا ٻہوں وݙا رسک ہے پیا، لیکن او کجھ ایہو کر کے، یقین کر گھنو، لکھ روپے دی، 1 لکھ 10 دی ہݨی گھنن، تقریباً کوئی 4 توں 5 ݙینہہ تھئے ہوسن۔ تے او ہائی وی جھکی کھڑی ویاوݨ والی ہے، تاں اللہ سائیں انہاں کوں مزید جیڑھا ہے نا صبر ݙیوے۔ تاں اڄ دی ویڈیو کنے تھے اینڈ۔ تاں امید کریساں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹی دے نشان کوں ضرور دبیسو۔ تاں اڄ دی ویڈیو کنے تاں اللہ حافظ، بائے۔